السلام عليكم ورحمة الله وبركاته. شباب ان شاء الله بخير، معكم خالد اوكي رايت. رجعت لكم فيديو جديد، وهذا الفيديو ان شاء الله تكملة لعبة شو يسمونها Amnesia. طبعا هذه الحلقة بعد الاختبارات مباشرة. ندخل من هذا الباب، بسم الله الرحمن الرحيم، على ربنا توكلنا. احد ترجم لي هذه الصورة. اول شيء حاب اتكلم عنه اليوم بالنسبة للخشة. في بعض مشتركين قالوا لي شوف صوت تصويت. الو السلام عليكم. هلا والله. Precious eagle cactus fruit. ساعدك بايش؟ اختبار؟ ضف وجهك، خلص الاختبارات. اسرع مكالمة في التاريخ. ها؟ بسم الله الرحمن الرحيم. ها؟ دقيقة، باين شيء؟ لا، هنا في باب. Let's go. بسم الله الرحمن الرحيم. ها؟ ها؟ هي هي هي، شفتك يا الكلب. نزل هذا يد. هذا المكان وين ودي؟ ها؟ كأني لمحت أحد. عيالي مزعجين. هي ايه شاطر بابا، والله ضف وجهك. لا، ما حد يحس ان الصوت خوف شوي. هذا الصورة تدل انه بيصير لك كذا. اعوذ بالله من الشيطان الرجيم. تخيل ايه اينشتاين، اينشتاين، لا من جد اينشتاين ذا، حسبي الله عليه اتعبنا. ها؟ This dawning epoch, this age of reason, an empire ripe for the bleeding. طيب ناني، اوه ممر سري دود. بديت اشك باللي جنبي. هاي كل هوا خوف مخيس. ضف وجهك حيوان. هذا الباب مثير الشك. بس ابو بالله احد يخاف من هذا الكلب. شكله اليف حليله. ضف وجهك يا عمي. وقف التصوير عشان في موسيقى. نبدأ نكمل. بسم الله. يلا الو. ما نشتري اوبا سعودي style. طبعا بهذه الاثناء Minecraft، Serious Sam، Doom وبعض الالعاب بوقف عن اللعبة مؤقتا لين ما اخلص هذه اللعبة. ثاني شيء في سلسلة جديدة بلعبها ان شاء الله، اسمها مشهور فعلا هذه اللعبة، ومن كثر ما هي مشهور الفيلم حقها سوى عنها لعبة. أعوذ بالله. This way, Papa. Come and see. ضف وجهك خلينا نكمل. لعبة مشهورة، الفيلم له خمسة أجزاء. فيلم حقها. ضف وجهك. لها 5 أجزاء. مع بعض الناس. أوه هذا اللي طاح. ها تعالوا. 5 أجزاء. جي اون اسمها. يا ويلي ويلا. اعوذ بالله. وين من ذا؟ Keep me safe. خبيني. خبيتك. بدي احس ما فيها شيء يروع، بس كذا. فيها شوي. اوه دقيقة، اترك ازعاج، في صوت مو بزين توني سمعته، شعوذة. سواناني. طيب. اسم اللعبة جي اون، معروف هذا الفيلم، 5 أجزاء عنده. ها؟ أرد ولا لا؟ سؤال. خلنا دقيقة ننتظر شوي. خلاص ازعجت أمي، خلاص يلا. Do you know me? ما عمري سمعت أحد بذا الاسم. Where are my children? Trapped, Mandus. Far below us. The machine is fouled. It is breached. It is flooded. The bulkheads are down. The children are engaged. Engaged? If you help me, I can help you. صدق اللي ما ادري ايش معناه، بس يلا. Restore the power, Mandus. I can help you. Please do. And restart the great engines. How? ها؟ Where should I go? Hello? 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 استغفر الله العظيم. جي اون اللعبة الثانية معروفة عند بعض الناس. I must say, my dear man, you look awful. Yes, I seem to have picked اسمها up فتر فريم، معروفة أكيد. I do understand what you've been through. A lesser man would have crumbled. Yet you have made a war. كورة. Your great factory, your أحد بيلعب طق. It is a wonder for one man alone. It will all be made clear, Professor. But first, a drink. شوف الغش. هاي جول هاي. خلاص نكمل. خلنا بعد شوي باخذ لفة هنا. هذا الباب ينفتح بس من الجهة الثانية اتوقع. هذا الباب حقي، هذا الباب اللي ينفتح. نمشي. لا اله الا الله، ايش قصة الباب هنا؟ اي باب اللمبات هنا ايش فيها؟ غريب المكان هذا فعلا يا رجل. اي release me. Good, not problem. Keep moving. اعوذ بالله لحد يناظر، عيب. الله يلا يلا. Fatal Frame الجزء الرابع. افتح. بالنسبة للخشة، اللي موافق انه اطلع الخشة ابتداء من الحلقة الجاية يكتب لي بال comment. خلي هذا الباب شوي بس، شوي هذا الباب عشان نبي نجي بعد شوي. لا ذا المكان مسكر، ما ادري اشك انه هنا في شيء، بس دقيقة. ها سيفون. ها not problem. ها ها اعوذ بالله. افكر اسوي والله، مين يجي بباله يحط يسوي زي كذا، يحط فلوسه هنا. ايش ذا؟ غرفة سرية؟ نعم، ما هذا؟ هيا. ها؟ What the hell of this sound? أنا أحد يدخل قبلي؟ تدخل قبلي؟ Oh no good. مين اللي مسخن؟ عجبتني. مسخن مسخن. طيب يلا لف. أعوذ بالله. أحد بالله، أحد بده يخاف. شفت. اكثر من 50 تعليق، نبغى الخشة. حط بديت. ها ها شيء. هي هي يا شو نطلع من ذا المكان البئيس. ها، أعوذ بالله، أعوذ بالله من الشيطان الرجيم. Hands are bleeding. Raw. لف وجهك، ما ودي احد يفاجئني. But the smell will not يعطينا iPhone 5S الذهبي. Hold my children with these hands now. والله بالعكس، How can I تخيل ولد كذا يجيب لك. lips that have issued يا such الله instruction? يا الله. ها ايه ضف وجهك. ايه يا طيح الكرسي، طيح طيح طيح، اقبع. ضف وجهك، وجع حيوان. ما طاح زق بيا دفتر او شيء، كان ما سويت شيء عشان اذا جت ام العيال ما تشوف شيء. ايوه سكه بسرعه، احس في حركه قبل لا تجي ام العيال. شوف الساعه كم؟ معلق ابو كلب. ابو نام. يلا تصبحون على خير. اص سوينا لا قايمين خلاص. الو هذا الباب اللي قلت بجيه. برد يا رجل، ابغى دفاية شيء. ومطر ولا ما في مطر؟ ضباب. ها عيالي يا حيوان انت، يا تعالوا يا الحقير، تعال والله لا يوريك يا الكلب. قدها يا الكلب. هاي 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 يا نفر، وينك؟ أعوذ بالله. انت اهلا. تلزق انتو ذا الصوت، ما ودي ناظر. هذا جدي استهبل. لا تطقق على الصوت. بالله عمرك شفت واحد زي كذا؟ لا لابس رسم رسمي فوق شماغ، غط شيء زي كذا، زي شماغ، ما ادري وش قال عندهم، بس يلا. ذا وش اسمه؟ بومة. شو اسمه هذا؟ Giant Anteater. اكل النمل، شفافة النمل. شو اسمه ذا؟ هابي بنت ناصر. ما ادري، بس اهم شيء اللي فهمته انه ها خوي دبي. احس انه في شيء وراه، ما ادري ليش. حبيبي في هق، صف وجهك. عنكبوت سام. ها انت يا دب، اذا خفت ابغاك تعزز لي خلاص. ايش بسم الله. بسم الله. ها ما في شيء. جود إيه في شيء؟ لا. ها لا، هذه مو بحق اللف، حق التسجيل. انا ما سويت اي شيء. ممكن الباب ينفتح، بس دقيقة شوي. افتح. بشوف شيء. بسم الله. ها هي هي اللي هنا، الحيوان اللي كان هنا راح هناك. بسم الله الرحمن الرحيم. ضف وجهك يلا، افزعتني يا لك المغفل. عاد الحين لحفسه هنا. هنا وين طلع؟ افتح هذا الباب اللي فتحه يا عيال. I'm off to market. I'm off to market. I will cry all the way home. I will have none. I will have none. بسم الله، توكلت على الله وحفظت الله بالله. نعوذ بكلمات الله التامات من شر ما خلق. احس انه راح يجاهد، ما ادري ليش. اقرا اللي عدل العشرة، 1 2 3 4 5 6 7 8 9 10. هذا كان امور ايمانها. شوف اليمين وين اديني. هي قب هذا مكان كنت فيه، الا كنت فيه اليسار. تأكد بس. طيب ايوه هنا اللي قلتها للدب تكفى حميني. لا ما قلت للدب حميني. He's coming. Come on, Daddy. It's this way. ها حيوان، تعال الكلب انت وياه. الحقيقة وين جوالي؟ طيب ليش قلت الجوال ما قلت شيء ثاني ليه؟ كله منك انت يا خنزير. خنزير. خلاص كذا يكفي، بكره ان شاء الله او بعد بكره بكمل. هنا وصلنا حلقتنا لهذا اليوم. اتمنى انكم استمتعتم، لا تنسون ال like وال subscribe، اكتبوا رايكم بال comment. ثاني شيء، لا اله الا الله، اذا تبون نخش بالحلقه الجايه اكتبوا لي بال comment. كان معكم خالد اوكي، مع السلامه.